هڪڙي ڏينهن وتايو فقير ٿڪجي ڪنهن ٻير جي وڻ هيٺان اچي ستو. مٿي ٻيرن کي ڏسي چوڻ لڳو، هي وڻ به انبن جي وڻ جيڏو آهي. انهيء ۾ وري ٻير پتڪڙو پيدا ڪيائين. قدرت واري جي هيء ڪاريگري سمجهه ۾ نه آئي. تنهن کان به عجب جي ڳالهه هيء آهي ته ڇانهون وري ول ۾ پيدا ٿو ڪري. جيڪڏهن وڻن ۾ پيدا ٿئي ها ته واهه جو ڪم ٿئي ها. وڻن ۾ ڄڻ ته لوٽا ٽنگيل نظر اچن ها. ايتري ۾ هڪڙو ٻير اچي سندس ٽڪڻ تي ڪريو. مٿو کنهڻ لڳو. يڪدم بيان بدلايائين. چيائين ته آئون ڀليل آهيان. هيء ننڍڙو ٻير به قهر ٿو ڪري. چڱو ٿيو جو انهيء وڻ ۾ ڇانهون ڪونه هو. مٿي آسمان ڏي نظر ڪري چوڻ لڳو، پنهنجي ڪاريگري پاڻ ڄاڻ. منهنجي چريائيء تي متان لڳين.